السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب، جیندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں شاکر شجاع آبادی صاحب دا۔ سئیں لکھدن کہ جیویں میکوں آݨ روایا ہئی، ایویں ماں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک ٻاہسیں، ول ݙکھسیا دل توں ول روسیں۔ نہ ݙکھڑے آݨ ونڈیسیا کوئی، ایویں لا کندھیاں کوں ڳل روسیں۔ بس شاکر فرق نیاز دا ہے، میں اڄ روناں توں کل روسیں۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں سلیمان پاکستان توں، عبدالمجید تے منظور احمد دبئی توں۔ سلیمان، عبدالمجید تے منظور احمد، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨیں کوں سݨیسو تے شیئر ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ تے ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔